اتھوں دے عوامی نمائندے ہن، انہاں دی جواب طلبی تھیوݨی چاہیدی ہے۔ انہاں کوں پچھݨا چاہیدا ہے، ووٹ جو گھن ڳئے وے، کیا کیتے وے؟ اے ہݨ ولا ولا اوسن تاں اساں انہاں کوں پچھݨا ہے۔ ہݨ میں ٻہوں شکر گزار ہاں حضرت علامہ مولانا محمد حنیف قادری سئیں اور اپݨے دوستیں دے نال تشریف گھن آئے۔ تاں سئیں رانا محمد فراز نون سئیں کوں سݙݨ کنوں پہلے ݙو شعر جو ڳالھ ٹر پئی ہے، ڳالھ ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ݙیکھیں، اے نہ سمجھیں میݙی منزل کوں زمانے لڳسن۔ پاندھی ٹردا ڄل، پاندھی ٹردا ڄل، منزل ملݨی اوڑک، توں اے ڳالھ نہ بھل، پاندھی ٹردا ڄل۔ سئیں رانا محمد فراز نون صاحب، چیئرمین سرائیکستان ڈیموکریٹک پارٹی، سئیں رانا محمد فراز نون صاحب۔ بولا سرائیکستان زندہ باد۔ سرائیکستان زندہ باد۔ رہبر سرائیکستان زندہ باد۔ ونڄ کے آکھ ݙیویں کہ غرق تھیوݨ دی تیاری کر لے۔ کیوں؟ غلام دھرتی دی وستی وستی تے ویڑھے ویڑھے اے اعلان تھی ڳئے۔ کیا؟ کہ جیڑھے موسیٰ دے خوف کولوں توں سارے ٻالاں دا قتل کیتا ہئی، اڄ اس وسیب دی ہر ڳلی اچ، ہر ڳوٹھ اچ او موسیٰ پل کے جوان تھی ڳئے۔ دھریجہ صاحب، خواجہ صاحب دا کلام پڑھدے پئے ہن کہ تھی فریدا شاد ول، اے جھوکاں تھیسن آباد ول۔ اور یقیناً اے جھوکاں آباد ہن، اے جھوک سرائیکی وی آباد ہے تے جھوک سرائیکستان وی آباد ہے۔ اور انشاءاللہ ہمیشہ آباد رہسی۔ اور او فرعونی یزیدی طبقات جنہاں استحصال کیتے اس دھرتی دا، اس خطے دا، چاہے او رنجیت سنگھ دی صورت وچ ہووے یا رنجیت سنگھ دے حالیہ نظریاتی پیروکار دی صورت وچ ہوون، اڄ مکافات عمل ݙیکھو کہ او رنجیتی سوچ دے غلام شریف خاندان جنہاں ساݙے تے بغاوت دے مقدمے کیتے، پولیس گردی کیتی، اتھے جھوک سرائیکی اچ اتھے وی پولیساں آندیاں رہیاں، جھوک سرائیکستان وی پولیساں دے ٹرک آندے رہے، لیکن انہاں کوں اے نہیں پتا کہ ہم کل بھی سرِ دار حقیقت کے امیں تھے، ہم آج بھی انکار حقیقت۔ ہیلو گائز، سبسکرائب کریں میرے اس چینل کو اور پاس میں بیل کے آئیکن کو دبائیں تاکہ آپ کو مل سکیں میری اپڈیٹس۔